السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں ساݙے یار دوست احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ اڄ دا ماشاءاللہ خوبصورت جیہا کرن دے نال کیتے ولاگ سٹارٹ، کیونکہ سامݨے سورج غروب تھیندا پئے، شام the time ہے، شام the time ہے، اساں ولاگ کر گھدا سٹارٹ۔ تے ولیج لائف دے پیارے پیارے نظارے تے تہاکوں اڄ ولاگ کریسوں دلچسپ۔ پتہ نہیں میرا چہرہ کلیئر آندا پیا کہ نہیں آندا پیا، اس سائیڈ توں نا سورج پوندا پیا۔ چلو کوئی ڳالھ نہیں، باقی مائنڈ نہیں کرنا، محسوس نہیں کرنا۔ اڄ دا ولاگ کریسوں اساں دلچسپ، ولاگ کریسوں دلچسپ۔ تساں رہسو ساݙے نال نال، تہاکوں خوبصورت جیہا ماحول ݙکھیسوں، پیارا پیارا، بڑی ہی خوبصورت جیہی جگہ تے آ کے نا اساں اڄ کیتے ولاگ سٹارٹ۔ اڄ دا ولاگ بڑا دلچسپ، ساݙے نال ساݙا دوست احباب ہے، ایندا ناں ہے خوبصورت جیہا نام علی بھائی۔ اے ساݙے نال ہن اڄ دے ماشاءاللہ ولاگ دے وچ، رہسن نال نال۔ ساݙا جتنے وی یار دوست احباب چینل تے ساݙے نویں نویں ہن، ساݙا چینل کریسن سبسکرائب جلدی جلدی۔ خوبصورت جیہا سبسکرائب کریسن، لائک، سبسکرائب، فالو، شیئر کر چھوڑسن۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ اڄ خوبصورت جیہے کرن دے نال اساں کیتے ولاگ سٹارٹ، اور انشاءاللہ اڄ ساݙا ولاگ کر ݙیسو وائرل۔ یوٹیوب والیں کوں وی ریکویسٹ ہے، اڄ بڑے سفر تے آئے ودے ہیں ولاگ سٹارٹ کرݨ کیتے۔ تے باقی جلدی جلدی مریسو سبسکرائب تے تہاکوں ݙکھیسوں اڄ دا ولاگ دلچسپ۔ دلچسپ تہاکوں اتھاں تاں نہیں سے ݙسیندے کہ کیا ماحول ہے تے کیا ماحول نہیں۔ عوام ݙیہدے پئے وے نا، اے عوام سامݨے موٹر سائیکل ویندے پئے ہن، اے آلے، اے آلے۔ ایہو روڈ ہے، ایں روڈ توں نا اساں چلسوں، تہاکوں ݙکھیسوں اڄ دا ولاگ دلچسپ، خوبصورت جیہاں اور کمال تھیوݨ والا دبنگ ولاگ جیکوں آہدن۔ سرپرائز ہے، رہو نال نال، لائک، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو نال جڑے رہسو، تہاکوں ݙکھیسوں چل کے ماحول پیارا جیہا، کیونکہ عوام بہت زیادہ آمد و رفت تھی ڳئی ہے۔ چلدے تہاکوں چل کے ݙکھینے، زیادہ سر نہیں کھاندے تہاݙے۔ دوبارہ ولا علی بھائی کوں ݙیکھ لو، کیونکہ سورج دی کرن پوندی پئی نا، چہرہ کلیئر نہیں آندا پیا، پتہ نہیں میݙا چہرہ کلیئر آندا پیا کہ نہیں آندا پیا، مائنڈ نہ کرے۔ تے خوبصورت جیہے کپاہ دے ٻوٹے وی نال کھڑے نے، چیک کرو۔ اڄ ماشاءاللہ ایندے نال کرینے شروع ولاگ تے چلدے ہیں، خوبصورت جیہا ولاگ تہاکوں انجوائے کروینے۔ اچھا سنگت، چلدے پئے ہاسے اڳاں، جیڑھی تہاکوں ݙسیا نا خوبصورت جیہے نظارے تے رہسو نال نال تے تہاکوں نظارہ ݙکھیسوں پیارے پیارے خوبصورت جیہے فصلاں دے وچوں تے خوبصورت جیہے کناریاں دے وچوں ویندے پئن تے لوگ اپݨے اپݨے کم کریندے پئن۔ خوبصورت جیہے پیارے پیارے، اے چیک کرو ویور، سیلون ہن اپݨا کھولا ہے، بار بار سرائیکی کلچر دی سخاوت ویور ایہو ہوندی ہے۔ خوبصورت نظارے ایہے ہوندن پیارے پیارے۔ چلدے پئے ہیں، چلدے رہسو نال نال۔ اڄ ایویں ویڈیو نال ٻدھے رہو نا کہ جیویں رسے نال بندے ٻدھے پئے ہوندن، اس طریقے ویڈیو نال ٻدھے رہو، اڄ جڑے رہسو۔ چل کے تہاکوں ݙکھیسوں ماحول، ماحول بڑا لیول the ہے ویور، اڄ دا چس دا ماحول ہے۔ آمد و رفت بہت زیادہ ہے، عوام ویندی پئی ہے۔ بھرا تہاݙا سلیم کھوکھے والا وی ویندا پئے اس خوبصورت جیہی لوکیشن تے۔ چل کے لوکیشن ݙکھیسوں، تہاݙا دل خوش تھیسی انشاءاللہ۔ بائیک تے ویندے پئے، شور بہت زیادہ ہے۔ باقی ویڈیو نال جتنا جڑے رہسو اتنا چس آسی، ویڈیو سکپ نہ کرے۔ ویڈیو سکپ کر ویسو تہاکوں سمجھ نہ لڳسی، تہاکوں کیا سٹوری سݨائی ہے تے کیا سٹوری نہیں سݨائی۔ بھٹھا چلدا پئے، بھٹھا دھواں پڑیندا پئے، کچا بھٹھا ہے نا، اٹاں تھپائی والا، کدی اٹاں تھپائی والا ماحول ݙیکھو نا، سرائیکی کلچر دا بڑا چس آسی ویور۔ رہو نال نال، ویڈیو سکپ نہ کرو، چل کے تہاکوں ماحول ݙکھینے، چل مستی والا ماحول لیول دار ویور۔ لو سنگت، پہنچ آئے اسے جیڑھی جاہ تے تہاکوں سرپرائز ݙیوݨا ہے۔ اس جاہ تے عوام ݙیہدے پئے وے نا، گڈیاں شڈیاں وی آئیاں ہوئیاں ہن تے عوام بہت زیادہ ہے۔ چل کے تہاکوں ݙکھینے اتھاں کیا مسئلہ ہے۔ اے چیک کرو، دیواراں تے عوام ہی عوام ہے، عوام ہی عوام ہے۔ تے باقی اللہ پاروں خیر، بھرا تہاݙا پہنچ ہے۔ رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی، ویڈیو نال ایویں ٻدھے رہو، ٻدھے ہے۔ اڄ دا نا ٻدھے رہو، ٻدھے رہسو تے تہاکوں اے پروٹوکول ݙیکھݨ کوں ملسی۔ اے ساری عوام چیک کرو، سیوک وی لڳی ہوئی تہاݙے بھرا دی فیورٹ، اے آلی۔ ہاں ہاں، بس ایہ میکوں ݙیو نا سیلری تازی تازی، تے میں اے گھناں سیوک۔ اے چیک کرو عوام، چیک کرو عوام، موٹر سائیکل چیک کرو۔ اوئے ہوئے، سنگت اینڈ تھی ڳئے، اینڈ۔ توں، ہک تینوں رب نہیں کہہ سڳدا، باقی ساری حسن ادا کی دنیا۔ باجی توجہ جی۔ سنگت، ایݙوں ٹریکٹر آ ڳیا، ٹریکٹر کڈھواوݨ پئے ڳئے۔ ایݙوں کھڑی ہے گݙی، تے گݙی دے نال ٹریکٹر لڳ نہ ونڄے، اے نکل ونڄے نا، تاں اڳاں ماحول ݙکھینے چل کے۔ شرم کھادی ہے، لے، اے لے۔ ویور، عوام چیک کرو کتنی ہے، ہے تیری خیر ہووے۔ باقی تہاکوں اڳاں وی نظام ݙکھینے، کیا نظام تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ شوکت مرجانا جناب سائیں تے شہریار چھوٹا واپسی۔ شہریار شوکت مرجانا۔ تاڑی مارو یار، بڑی زوردار تاڑی۔ شوکت مرجانا تے شہریار۔ ویلکم جناب، معزز مہمان حاجی عبدالغفور خان ملک صاحب۔ رانا عرفان صاحب، رانا ابراہیم صاحب، ذرا توجہ۔ مارے، ہک سڄے مارے۔ لالا سلیم، لالا سلیم، لالا شہریار سلیم۔ 2 گھنٹے دے پکے نا۔ بھائی علی صاحب، وقار خان مغل صاحب، بھائی محمد علی صاحب، کیا بات ہے جی۔ چلو یار، تو چلا جا، جا یار۔ شوکت بھائی، شوکت مردانہ، میرے تو خالی نہیں جانا، چپیڑاں کھا کے جا۔ زندہ باد جی۔ 35 والے سارے لڑکے قادر پور کلب گفٹ کرو یار، مہربانی کرو۔ استاد مچھو والا۔ آواز۔ کیسا؟ رانا احمد، خوش آمدید۔ اور وہ چل ٹھیک ہے۔ اچھا، نکیاں مشیناں بہتیاں تیز چل رہی ہیں۔ ہاں، تیری۔ تاڑی مارو یار، ایک بار پھر۔ شاباش، شاباش، پنڈا چھوڑ کے ذرا۔ بسم اللہ جناب، حاجی محمود خان گوپل صاحب، میاں ناصر صاحب، بطور پولیس جناب ایوب خان گوپل صاحب، حاجی عبدالغفور خان مغل صاحب، اور ہمراہ جناب رانا ابراہیم صاحب، رانا فرحان صاحب اور راجہ فرحان صاحب، سبھی بھائی قابل احترام سارے مہمان خصوصی، اجمل خان ایڈووکیٹ صاحب، صاحب میرسی۔ اور میرے واسطے بطور محسن 1000 روپیہ، حوصلہ افزائی، بہت بہت شکریہ۔ تاڑیاں مار دیا کرو یار، تساں تاڑیاں بھل جاندے ہو۔ اصل تہاݙا ہی قصور کوئی نہیں۔ ہائے، او پھڑ لیا کٹ۔ جی۔ ویلکم جی آیاں جناب اجمل خان ایڈووکیٹ صاحب، رانا فرحان صاحب، رانا ابراہیم صاحب اور جناب راجہ فرحان صاحب اور جناب امجد خان مغل صاحب، بہت بہت شکریہ۔ ویلکم جی آیاں جناب مشتاق ڈوگر صاحب، تنویر ڈوگر، بھائی علی صاحب، علی انور مغل صاحب اور جناب استاد طارق انٹرنیشنل کبڈی ریفری، استاد رضوان جٹ، پاکستان آرمی، رانا حفیظ الرحمان صاحب، جناب خان صاحب، دلیر جٹی دا شاگرد شکرا، وارث شکرا۔ 1000 روپیہ انعام، تاڑی آوے ذرا میرے صاحب واسطے۔ توجہ جی۔ شوکت۔ اتھے۔ تاڑی مار ذرا۔ اوپر لوکاں کوں پاگل بݨاؤ۔ پاگل نہیں ہے۔ جی اللہ اللہ شوکت۔ اے وی بڑا۔ چاچا نور علی تے فون آیا، بھائی شہریار۔ چاچا ڈھول پچھے کر لا۔ بہت بہت شکریہ جی، سارے جتنے سارے مہمان پلیئر کھلاڑی سن کھلے کھلے، انہاں دی محبت دا شکریہ۔ اور سارے معزز مہمان جناب حاجی محمود خان بیکن صاحب، حاجی عبدالغفور خان بیکن صاحب، عبدالغفور بیکن صاحب، اجمل خان ایڈووکیٹ صاحب، رانا فرحان صاحب، رانا ابراہیم صاحب، راجہ فرحان صاحب، اور جناب اظہر خان مغل صاحب، اور جناب سعید صاحب، تنویر ڈوگر صاحب، مشتاق ڈوگر صاحب، کی محبت دا شکریہ، بھائی اصغر ڈوگر صاحب، اور جناب ساݙے مہمان خصوصی نے گلدستہ دا ساݙے سٹیج تے سجایا، میں انہاں دا بڑا شکریہ ادا کردا، جنہاں کل وی پلیئراں دی حوصلہ افزائی کیتی ہے اور اڄ وی پلیئراں دی حوصلہ افزائی واسطے پڄے ہوئے ہیں۔ انہاں دا دھنیواد کردے ہیں۔ اے انہاں دیاں محبتاں نے، کیونکہ انہاں دے تعاون توں بغیر، انہاں دے پیار توں بغیر، انہاں دیاں محبتاں توں بغیر ایݙے وݙے میچ اور پلیئر سݙݨے اور اے ٹورنامنٹ کراوݨے کلھے بندے دے وس دی ڳل نہیں۔ ہک واری مہماناں واسطے تاڑی ہونی چاہیدی ہے، جنہاں نے اپݨے ہتھ سلامت کیتے ہیں، مہماناں واسطے وی تاڑی ہونی چاہیدی ہے۔ اور ساݙی ٹیکنیکل کمیٹی، بھائی علی صاحب، تنویر ڈوگر صاحب، مشتاق ڈوگر صاحب، بھائی اصغر ڈوگر صاحب، اور ساݙی انتظامیہ دے وچ بھائی یاسین خان صاحب اور بھائی انور مغل صاحب، خصوصی تعاون دا۔ بہت بہت شکریہ جی، نظام صاحب، ملک صاحب، انہاں واسطے 500 روپیہ بطور ناصر حوصلہ افزائی۔ اڄ جی سول وردی بندے گھٹ کر رہے ہیں۔ کون جتے؟ سول وردی بندے گھٹ کر رہے ہیں۔ اے ہݨ میری ڳالھ سݨ، اس میچ وچ دینے ہیں، توں نہ جتے۔ ہاں۔ پھر دیکھ لائیں پھر۔ نہیں، او کھلے کرا اتوں۔ پھر جیل۔ رانا ابراہیم صاحب، رانا فرحان صاحب، نظام خان گوگل صاحب، عمر خان گوگل صاحب، 4 روپے، اپݨی خدمت میں۔ آ ڳیا اپݨے وارے تے پہنچا ہے کبڈی فائنل ٹاکرا، پہلا ہاف، پہلے ہاف دی ݙوجھے پاسے ویندی ہوئی پہلی ریڈ۔ چل وی سوہݨیا، چار لین، چاروں بالکل تیار نے۔ مٹھی دے ٹچ کنی تے مارا انہوں نے، وچ پٹی کر، اے کبڈی چکنا سکھا رہا یار۔ رانا فرحان صاحب، رانا ابراہیم صاحب، اور جناب عمر صاحب، عثمان خان مغل، راجہ فرحان صاحب، محبتاں دا بہت بہت شکریہ۔ عمر خان مغل صاحب، پروین بیکر، اور مشتاق بیکر صاحب دے محبتاں دا بہت بہت شکریہ۔ تگڑا مقابلہ، سامݨے دے بھیڑ، ینگ سٹار بنوں پنجاب دی دھرتی تے اڄ فائنل ٹاکرا میں ہک ہک پوائنٹ لیا پیا۔ لیکن فائنل ٹاکرا ہے۔ قد چھوٹا تے کم چوکھا۔ تے نال بغانے پھرنا بندہ ہووے دلیر جیہا۔ او کوڈی پاوݨ نہیں چاہیدا، دل بندہ شیر جیہا۔ کوڈی پاوݨ نہیں چاہیدا، دل بندہ شیر جیہا۔ اور جنہاں ماں پیو نال پیار ہے، پوری کمیٹی واسطے تاڑی بݨدی ہے۔ اتنا سوہݨا پروگرام، ایݙے سوہݨے میچ، اور جناب فائنل ٹاکرا، جنہاں نے اس میچ واسطے، اس ٹورنامنٹ واسطے تعاون کیتا، محبتاں دا بہت بہت شکریہ۔ چل وی اک فیر تاڑی پوتا۔ کر لیا ٹک، بچ ڳئی قینچی۔ نمبر 5 قادر پور دا ہو ڳیا۔ او قادر پور والے۔ قادر پور والے، تاڑیاں مارو۔ چل وی سوہݨے، اک فیر میدان اپݨے واسطے پہنچا ہویا کبڈی۔ او ملیر موگے، کامیاب ہوتے، تے پاݨا بھنگڑا تے کھیݙی کبڈی۔ او دو شوق نکلاں گے، واپس کوئی نہیں اسی کبھی چنگی۔ دو شوق نکلاں گے، ملیر موگے۔ قادر پور واسطے لکھاں آیا کروڑ دا ہویا، سمے بیتا ہویا، تیری حاجی عبدالغفور خان صاحب بیٹھے آ، اور ساݙے جتنے مکھ مہمان آئے آ، میں انہاں دے بہت بہت شکریہ ادا کرنا۔ ساݙے سجے دے تھے ساݙا مان ودھایا، کھلاڑیاں دی حیثیت وچ مشورے نے محنت وی کیتی ہے، اور اڄ انشاءاللہ پورا کم ہوئے گا کھلاڑیاں دے نال، کمیٹی دے نال۔ زبیر چک، چل وی چکا۔ اوہ پکا کنوار، اوہ ہو ہو۔ سردار تنویر ڈوگر صاحب ولوں جناب 5000 روپے۔ او پکا، او جیوے پکا۔ او لکھ والے مانا، او لکھ ہو گیا رانا۔ اوہ ہو ہو ہو۔ اوہ بندیا۔ تنویر ڈوگر صاحب ولوں 5000 روپیہ کمیٹی واسطے۔ چل سوہݨیا، اک واری فیر نوجوان اپݨے وارے تے پہنچا ہویا کبڈی۔ اور سٹیج تے ہونا ساݙے مکھ مہمان پوری طرح نظارہ لیندے ہوئے ساݙے ینگ سٹار۔ اچھا، جٹ ہونے نا۔ سنگت، شاماں پے ڳئیاں تے ماشاءاللہ تے اللہ پاروں خیر۔ تساں ݙسائے پیارا جیہا لائک سبسکرائب کر کے ساکوں ݙسائے تہاکوں اڄ دا ولاگ کیسا لڳے۔ کبڈی دا ولاگ ہے، وی آئی پی دلچسپ ہے، کیونکہ ڳلا وی خشک تھی ڳیا ولاگ بݨا بݨا کے نا۔ تے بڑے پیارے خوبصورت جیہے رستے تے ودے تھے، موٹر سائیکل تے بائیک تے ودے تھے۔ ولاگ ڳیا ساݙا کمپلیٹ تھی، کیونکہ ول زیادہ وݙی ویڈیو وی چس نہیں کرویندی، تساں بور تھی ویندے وے ݙیہدے ݙیہدے۔ چلو کوئی ڳالھ نہیں، نال ماشاءاللہ ساݙا دوست ہے، تے دوست دے نال نال ہی اساں بکل لمکھوتی سے۔ اڄ دا ولاگ امید کریسوں تہاکوں پسند آسی۔ ساݙا سرائیکی کلچر دا خوبصورت جیہا پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے بائیک تے ہے نا ویڈیو، موبائل ہتھ وچوں ہی لڑدا ہے، کیونکہ جیڑھا اساں روڈ تے ودے نا، روڈ وی بالکل ول ساݙا پورا سورا ہے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ تے ایݙوں ماشاءاللہ باغ آ ڳئے خوبصورت جیہا، گرین گرین، بڑا پروٹوکول مینگو باغ ہے۔ سوری، اردو دا لفظ آ ڳیا مینگو، امب دا باغ ہے۔ اے ہے سئیں امباں دا باغ، امباں دے باغ دے وچ آئے ودے سے۔ تے نویں رستے تے نویں نویں ماحول دے تے خوبصورت جیہا ولاگ۔ تے باقی امید کریسوں تہاکوں ساݙا ولاگ پسند آسی اڄ خوبصورت جیہا سرائیکی کلچر دا، کیونکہ سرائیکی نظارے ہن تے بڑے پیارے پیارے ہن۔ تے اڄ دے ولاگ نوں گھنسوں اجازت، بھرا تہاݙا سلیم کھوکھے والا۔ اکثر تساں آہدے ہوے کہ یار ساکوں سلیم نویں ویڈیو ݙتی کر نویں، تے ولا آئی نویں لوکیشن تے نواں ماحول تے نواں ہی سب کجھ۔ گرین گرین ماحول، دور دراز تک کوئی بندہ کائنی، چیک کرو۔ دور دراز تک صرف تہاݙا بھرا آپ ہے، تے باقی خوبصورت جیہے نظارے ہن تے بڑے پیارے پیارے۔ تے خوبصورت جیہے ولاگ نال ݙیسو اتھائیں اجازتاں۔ زندگی بخیر، ملسوں ول نویں جیہے ولاگ نال، پیارے پیارے خوبصورت جیہے نال۔ ایݙوں پیارا جیہا کھالا وی چلدا پئے پاݨی دا ٹھنڈا ٹھنڈا۔ تے باقی چلو اساں ایکوں تاں ٹھیک ہے جیڑھے چلدا پئے۔ تے باقی خوبصورت جیہے ولاگ نال ساکوں ݙیسو اجازتاں، زندگی بخیر، ملسوں نیکسٹ ولاگ وچ۔ رہ ڳئی زندگی تاں سرائیکی آواز کوں گھن کے۔ دھکے آ ڳئے، میں تاں چس آندی ہے ساݙے سرائیکی ماحول دے وچ۔ تے باقی میں خوبصورت جیہے ولاگ نال جڑے رہیا کرو۔ محبتاں ݙیسو، ݙیسو اجازتاں خوبصورت جیہے ولاگ نال۔ غلطی کوتاہی دی معذرت گھنسی بھرا، سپیشل پرسن، لائک سبسکرائب دی تن چاڑھ دی کرو اور اللہ حافظ۔